تشحن 17 انتاي كسيرنا انتاي كسيرنا انتاي كرخيبنا انتاي كتماهرنا افي وتي وسنت زبال نغرات كد تشحن 17 زغوركم وي كعزركم نغرات نوركم كد تشحن 18 زግጅት ትገሩኩም ሰውንኩም ዝሕግዘኩም ርግፀኛ እስካብ መጨረሻ ተኻታተልና ሰላም ክብራት ታተ እንኳን ናብሊና ዩቲዩብ ብደሓን መጽኹም ለማዓንት ሒዘልኩም መጽኹ ን2018 ዝግጅት 2017 ዝረኸብዎም ወይ ከዓ ዝጠቕምኩም ወሰንቲ ነገራት ሒዘልኩም መጽ ኣለኹ መጀመርያ 2017 ተጠቕምኩላ ነገር ሓድሽ መንነት እዩ ቅድሚ ሕጂ ዝነበረን መንነት ዝደልዮን ዝምነዮን መንነት ፐርሰናሊቲ ይኮነን ነይሩ ዝነበረን ፐርሰናሊቲ ኣነ ካብ ዘለኹ ሓሊፉ ካልእ ሓድሽ ነገር ክፈጥር ከም ዘይኽእል ዓፅን ክልውጥና ዝሓሸ መፃን ክፈጥር ክሕግዘኒ ከም ዘይኽእል ተረዲኒ ስለዚ ዘለኒ ፐርሰናሊቲ ገዲፈ ሓድሽ ፐርሰናሊቲ ንኻንፅ ተዳዒለ ካብ ፍርቂ ዓመት ጀሚረ ብፍላይ ደግሞ ኣብ ባዕለይ ብምስራሕ ሕጂ ዘለኒ ፐርሰናሊቲ ኣብ ባዕለይ ዕቤትን ኣብ ባዕለይ ትኹረትን ገይረና ስርሑ ይርከብ እዚ ፐርሰናሊቲ ዝነበረን ፐርሰናሊቲ ዓድሰይ ንኽዓቢ ብፍጹም ኣይሕግዘን ነይሩ ኩሉ ሻዕ ይጋገ ካብ ስሕተተይ ከዓ ፈፂመ ኣይመሃረን ኩሉ ሻዕ ጣዕሳ ጥራይ ኩሉ ሻዕ ስሕተታት ክገብር ከለኹ ካብ ስሕተተይ ብፍጹም ዘይመሃር ደካማ ሰብ ነይረ ብዝነበረኒ ጌጋን ስሕተትን ገዲፈ ሕጂ ሓድሽ ፐርሰናሊቲ እዚ ዘለኒ ፐርሰናሊቲ ከዓ ኣብ ባዕለይ ትኹረት ገይረ ይሰርሕ ተኸላይ ከዓ 2017 ተጠቕምኩሉ ነገር ሞያ ተማሂረ ሰለስተ ወይ ከዓ 4 ሞያታት ኣብዚ ዓመት እዚ ተማሂረ ፀጉሪ ቤት ሰልጢነ ማንጃ ፍቃድ ኣውፅአ ዩቱብ ተማሂረ እና ጋርመንት ማለት ዩቱብ ማስተር ክላስ ወሲደ ብዛዕባ ዩቱብ ከመይ ገይረ ክሰርሕ ከም ዘለኒ ከመይ ገይረ ውፅኢታዊ ከም ዝኸውን ኢለ ተማሃር ኩሉ ዓመት ዝነግረኩም ዘለኹ ሞያታት ምናልባት ቀሊል መስሎ ክረአየኩም ይኽእል ናይ ብዙሓት ሰባት ሕልሚ ናይ ብዙሓት ሰባት ሂወትን ቀይሩ እዩ እዚ ሞያ ዝነግረኩም ዘለኹ ብዙሓት ሰባት ከም መሰጋገሪ ኮይኑ ብርግፅ ቦት ሞያ ንሱ ተለወጡ ብዙሓት ሰባት ኣለዎም ተኾይኑ እኳ በዚ ምንም ዘይትሰርሕ ትውዕልታ ኣለኻ ከፊልካ ትውዕልታ ኣለኻ ስራሕ ዘይብልካ ተኾይኑ መሰረታዊ ነገር እዚ ሞያ ዝተሰልጢንካዮ ከም መሰጋገሪ ዝሓሸ መፃን ክትፈጥር ከም ዝሕግዘካ ርግፀኛ ቅድሚ ሕጂ እዚ ሞያ እዚ ምስልጣኔ ሰብ ከለኹ ከም ከልቢ ተረኣየ ሰብ ከለኹ ከም ከልቢ ነቢረ ከልቢ ገዛኻ ይሕልወልካ ንስኻ እንጀራቱ ኣነ እውን ይሰርሕ ያው እንጀራ ይበልዕ ተይሰርሐ ግን ወፅየ ከይድ ይኽእል ኣብ ከምኡ ዓይነት ኮንዲሽን ከምኡ ዓይነት ሂወት ሕሊፈና ካብ ስሕተተይ ተማሂረ ሕጂ ግን ዝኾነ ዝሓሸ መፃን ምፍጣር ሞያ ስልጠና ኣለኒ ኢለ ተላዒለ እዞም ሞያታት ዝብለኩም ዘለኹ ሰልጢነ ኩሉ ሻዕ ንሕና ደቂ ሰባት ገንዘብ ዘድልየና መስሉ ይረአየና ብፍፁም ግን ገንዘብ ኣይኮነን ዘድልየና ቅድሚ ገንዘብ ዘድልየና ኣነ ሞያ እዩ ዘድልየና ገንዘብ ሒዝና ነጥፎ ድሕሪ ገንዘብ ዘሎ ምንም ትርጉም ዘይብሉ ሂወትና ነብር ኩሉ ሻዕ ገንዘብና ልዕሊ ገንዘብ ግን ሞያ እዩ ዘድልየና ገንዘብ ግዜያዊ ሽግርና ይፈትሐና ዝኽእል ሞያ ግን ዘለኣለማዊ ሽግርና ይፈትሐና ይኽእል ዘለኣለም ከዓ ምሳና እዩ ዝፀንሕ ስለዚ ሞያ ዝሓሸ መመረፂ ስለዝኾነ ብዘለካ ገንዘብ ካብ ከፊልካ ትውዕልታ ኣለኻ ዝኾነ ሞያ ሰልጢንካ ዝሓሸ መፅኣ ከም ትፈጥር ርግፀኛ ሞያ ተትስልጥኑ ዝሓሸ ይብለኩም ኣነ እውን ሰልጢነ ያው ሰርሕ ኣለኹ ሕጂ ብዙሓት ማፃሎም ክሰርሕ ኢለ ተላዒለ ኣለኹ እዚ ሳልሳይ ጠቕመን መሰረታዊ ነገር ከዓ ናይ ግዜ ኣጠቓቕማ እዩ ቅድሚ 2017 ዝነበረኒ ናይ ግዜ ኣጠቓቕማ ብጣዕሚ ዝተሰሓሓተ ነይሩ ያው ግዜ ኣብ ኩለና ዘሎ ነገር ምንም ንግዜ ንህቦ ዋጋ ብጣዕሚ ዝተሰሓሓተ እዩ ብርግፅ ግን ሓደ ነገር ኮይና ክነግረኩም ዝደሊ ናይ ሂወት ትርጉም ዝተረድኦ ሰብ ናይ ግዜ ትርጉም ዝተረድኦ ፍፅም ሓልፈ ይኽእል ግዜና ብኣግባቡ ክንጥቀም ዘይንኽእል ሰባት ኮይና ናይ ግዜ ጥቕሚ ከይተረድአና ሂወትና ኮንቱ ኮይኑ ይተርፍ እንተኽብለኩም ደለ መስልኩም ግዜ ልዕሊ ወርቂ ያው ብፈልጤና ግዜ ወርቂ ገለ ይበሃል ግዜ ልዕሊ ወርቂ ልዕሊ ዳይመንድ እዩ ምክንያቱ ዳይመንድ ወርቂ ማንም ሰብ ክቋፅር ይኽእል ሃፋትን ቢልዮናት ክቋፅሮ ይኽእል ግዜ ግን ብፍፅም ማንም ሰብ ክቋፅሮ ኣይኽእልን ኩለና ብማዕረ ተዋሂብና ግዜና ተጠቒምና ዝሓሸ መፅኣ ክንፈጥር ንኽእል ግዜና ተጠቒምና ግን ምንም ነገር ክንጥቀም ወይ ከዓ ውፅኢታውያን ክንከውን ኣይንኽእልን ግዜና ምስ መንና ንመን ክንህቦ ምስ መን ክንሕልፎ ከም ዘለና ንፈልጥ ኣለና ተዘይኮይኑ ግን ዋጋ ንምኽፋል ዝግጁ ክንከውን ኣለና ያው ንምንደቕራስ እዚ ኮይነ እዚ ገጢምኒ ገለገለ ንምባል ማለት እዩ ስለዚ ዝሓሸ መፃ ንምፍጣር ኣብ ግዜ ዘለና ራእያ ንቅየር ኣለና ግዜና ምስ መና ንሕልፎ ዘለና ግዜና ልዕሊ ማንም ንዓድስና ንክንህብ ዘለና ኢለ ዝሓስብ ኣብ ባሕሪ ክትሕልፎ ግዜ ውፅኢታዊ ሰብ ንክትኸውን እዩ ዝገብረካ ገንዘብካ ግዜኻ ንዘይትደልዮ ሰብ በቃ ማንም ሰብ መፅኡ ስለዝቐረበካ ዓርከይ ትብሎ መሓዘይ ትብሎ ምስ ኩሉ ከምኡ ዓይነት ግዜኻ ትሕልፍ ታሃለኻ ያው ውፅኢታዊ ክትኸውን ኣይትኽእልን ግዜኻ ክትሕልፎ ዘለካ ምስ ባዕልኻ ምስ ቤተሰብካ ምስ ትፈትዎም ምስ ተፍቅሮን ሰብ ክኸውን ዘለዎ ንዓኻ ዋጋ ንዝህቡካ ሰባት ጥራይ ኢኻ ግዜኻ ክትውን ትኽእል ደሞ ግዜ ናይ ግዜ ኣጠቓቕማ ተተረዲእና ኣብ ሂወትና ዝሓሽና ሰባት ናይ ምዃን ምናልባት ንሕና ብጣዕሚ ዝለዓለን ራብዓይ መሰረታዊ ነገር ኣብ ሂወተይ ተጠቒምኩላ እዚ ዓመት እዚኣ ከዓ ዝቐርቦም ሰባት እዩ
حجي زقروا من كسبات ياو نعي كتقوم اليوم يتقوم لنا يفلت إنه كل سوي قرن يرجع برجت سب سواء أو نتوخط أروان كتخوران لك جن كل سوي جزيها خطول لك مش كل سوي تكرر لك مش كل سوي جنزل كهتت فعل لك مايت أيقونة الناس حرفت إنه رسعتت إن خير جميلة سلعيدة زقرهم سوات ياو كل سوي زبها النجار اللود كل سوي بقى مش كل تقرب مش كل تسحب مش كل تسات مش كل تجاوت كله محاذها إذا نجار زبون وسيتها دورنا هم زي فعل أنا زقرهم سوات زحشة فرساناليتي زحشة مثلا خفتر بحقوق زين بقول تزيكوينهم نعم ما انتهي تربون أنا ولا أنا سواتهم زحات سوات دكام خبرهم يخلي جن عرض خانة هاي تريد يقولوا سوات بزحات اللو زحشة مثلا هاي فترة يقولوا خازقول سوات بزحات اللو تقرهم سوات نزخون نجار كتوم خازقول نجار خون اللو نجيبها مرخا زحشة مثلا هاي فترة حلم خاف اللو خازقول سوات زحشة رأي كله كحقوق زحات سوات خون اللو تزيكوين جن تقرهم سوات بلا كان خاعك استجابة زين هم عينة تبهرنا هم عينة برسوناليتي خاطر بزحات زحات خين بن ترجم للو نجار أي خون مزحتنا بسوات خاينا نبر سوات مزحتنا سوات يدينا لنا نحسب سوات برجع سوي يدينا نحن كل ذلك جن بقى أو سوات خاينا نبر مزحتنا عارفنا خيرها ما ينتفع مهنا تيم مثلكم عارفنا خير الناس اللي نتعرف كل شيء نسوات كن حبوس كل شيء نسوات كن مسلينا زين إحنا مننا زين إحنا برسوناليتي تلابسنا سلنا نبر أو في وقتنا مصيرة كيكونا عارفنا خيرها هنا في وقت كنت قينا تعرفنا عنه جن في وقت كنت قينا يتفلتن هم شيء مسرتاونا طعام زبال ነገር ከዓ ዕላማ ይንጽራ እንታይ ዓይነት ዕላማ ይከልዎን ዘለዎ ዕላማ ብርግጽ ዕላማ ዝባል ነገሩን ብፍጹም ይርዳን ነይሩ ነግዜ ጣዕማ ይዞሮም ማሕስተ ኩሎም ዞም ነገራት እዚኦም ዕላማ ንኸይህልወና ዝሓሸ መጻና ከይፈጥረም ጎር ነይሮም ማሕስቴና ተጣዕም ማዕቶ ኮይኖም ይኩሉም ብዙሕ ዳና ብዙሕ መጻእ ከልዎን ዝሓጎዝኑ ማሕስተ ግን وتخرج وسب سلا زقر نور كتهم زقرهم سوات بحدقات إذا بهندو زقرهم سوات من مريس يحون كل زقرهم نيرا بقى سئل كان لك عندك بين خامقاني لزقرهم سوات نيرا إن حلمنا علامة نخيه اللوني يقول نيرا حاجة تاخذكم دليل مسلكم هذا هو مسارة هون ترى من زبها النجار علامة هو بزي علامة تربو تسأل الله لما أنت هات نبرد الله أنت هات قبرد الله في حد ما عاد تبرد الله نجار أبي درجة خمسة حكاز خال مولا خان مل علي خان زيت فلت هونكا تجورهم مع التوي أبي كم لبس حكا زيت فلت هونكا أبي وتسيتاوي كتخون هيتخلى كان محج علامة ذي ورني جزيت على فوق كان محج يا بعلي وتسيتاوي زخون كذا على فوق جزيتات عمي الناس يعني سلازي علامة مالتنا كله مسرتي وزحتي بيجي نوع عليه بقى أنا زحشة مساخ طريق غير لا تلع على ذلك ما خدتش أنا 10 شوعات زنورة من حلمي إذا حاسب نور وتمرتي بفلا إذا ما خلتش أنا 10 خلتها كاش عود نورة جزية تمرتي بقى خلوت أن أنت طبعا نزحشة مساخ فترة الليل حق زين نزخل تمرتي لا حاسب نورة برجس تمرتي لا يكون كادي ولا جن تمرتي بترياليت أجم صراحة وصار ساعة عامتين برسم هراء أتيم صراحة وجن برجس نهاتي بواتان الصهم زي كنا صحشة مسألة خطر كم زي حق زين ترديه نزاو لما ترعيله صالح حلمي كم زي بين تمرتي برجس كم حلمي زي كناس كثير زاد تخيب ولا حد ما رسل النوركات تمرتي خاصة وعلى إني قال كسلة حاسب تراي تمرتي كم حلم جيران ريو أنا كلنا سوات حلم عن تايتل هالكات تمرتي وديها فراح درجة تمرتي وديها قالنا خلي إذا حشة مثلا زحشة كلنا أي خلل تمرتي قلنا أنا مرجع زخنا أي ولدنا مرجعين ولدنا كان صوت وناسوات كنتم بوسينا نقول هذا أمبر برجس أنا مرجع خويني أيكون نيوز حكينا سوات يو زفوتنا ويكعة صار عمنا النور هوتي رجعن بملا حال بملا تنكرن العيلة علامين سيران علامة يدنا تنكر راسه وكوين له الزاوية ما نعرفكم نسحب زوجكم كسال عمل كتشهن عساك شوم مانتن زحش سوكينكم نعم تاخذ الحجة زحش مسافة تركمكم صون في ثلث كان يقول زحش ليز ولا نقدر تقدر تطلع نوعنا هذا رخيق كبار خزع عبنا جل زلك بيرسونال كسا كاكت زلك بيرسونال مستخزع عبنا جل زورو خسران بزيادة ماقام هذا نقدر تخرج كيرك خسرة تخيل أنا حج كنت نسرح له يوتيوب يسرح له تيك توك يسرح له كله إنستغرام فيسبوك كله يسرح له أجي ممكن درجة يسرح عني ما يسرح ينمهر له يسرح يبان ينمهر له دين ده أو ينمهر له بس هم من حتى عملت فرق عمل ذاك النوع لهم جزيهكم تسرحهم برجس كم تحب صوكم برجسانية تصفى مرات أبي وسح عشان ما رسبوينه أي فدة المون أيقونان سلذي كم تصفى مرات هنا لحشة مسألة تتركنا العالم العالو زحشة مساي وطور نعمل عون حجة جانينا زحشة مسافة تيرنا تلويتنا زحنا جرجنا كم نركبنا عمتها تصفى يقبر نحجز نورنا فيديو زو كان لنا أصلا هنجانا في دليل فونكم سبسكرايب نوعنا channel بيتسوكوني متشهم دك عبلكم سسناي